السلام علیکم دوستای عزیز، امید مونم که هر جای باشین جور و خوش و صحتمند باشین. دوستا، امروز ما قد شمو زیاد خوشمزه و آسان انرژی بارز ریسیپی شیر مونم که عموماً مو ایر از دکان می‌خری اور زیاد آسان طریقه کسته امروز مو د خانه ایر جور کده. دیگه دوستا، اینجی شمو مته دیدین ما 2 کپ اوٹس یا امیتر ثابت دلیه ره ما منه ازی فرای پین انداخته سرخ مونم یا درای روست مونی تقریباً یک 3-4 دقیقه وری. یک 3-4 دقیقه که ای سرخ شد، باز مو ایر الگ کده منه شی ما انداختم از نیم کپ کده کم پیش مه تخم کدو یا تخم گل آفتاب پرسته، باز نیم کپ کاجو یا یک نیم کپ بادام. دیگه ایرم تقریباً یک 3-4 دقیقه وری امیتر درای روست نی یا سرخ نی. دیگه شمو از دیل از خودون خو درای فروٹ شی یا امیتر مغزانه کسته شمو گرفته می‌تنین، ا رنگه که شمو منه شی دوست دارین. دیگه دوستا که سرخ شدک ایره الگ نی. باز ما اینجی کنجد گرفتم، تقریباً از نیم کپ کده کم ذره کمتر کنجد شی. شمو کنجد شی زیادتر اگر دوست داشتین زیادتر بیندازین. باز ایرم 1-2 دقیقه وری که سرخ شد ایره الگ کده. باز اینجی ما کسته پیش ما روست کده استه هیزل نٹ که سرخ کده استه از اول، ما ایره از نیم کپ کده کم ازو انداخته ایره خوب میکس نی. باز اینجی دوستا شمو کشمش گرفته می‌تنین اگر کشمش دارین، اگر درای کرنبری اینجی ما گرفتم. از خاطر ما کرنبری گرفتم دوستا، اگر پیش شمو اگر باشه، چرکی کم مزه شی ترش رقم است. از خاطر منه ازی که رافتک زیاد مزه شی دیگم زیادتر مونه. باز ایره الگ کده دوستا طرف خرما مایی که اینجی تقریباً ما 250 گرم خرما گرفتم. خرما ره ما امیتر خستگای شی الگ کده خود شی ره منه ازی چوپر میندازی، تقریباً 250 گرم است دوستا. باز 250 گرم خرما ره منه ازی انداخته، باز د سر شی ما اضافه مونم تقریباً نیم کپ وری شهد یا عسل. باز ایر منه امزی چوپر خوب بلند مونی، یک 4-5 دقیقه می لگه دوستا ایر بلند کنی. اور وقت که بلند نین دوستا منه ازی چوپر خو، بس خوب امیته بلند که شد، باز روک کده چوپر خو، باز میکس کن، باز بلند کن، میکس کن، باز بلند کن. چرکی احتیاط کن دوستا، امکان داره که چوپر شم در بخوره، چرکی زیاد استیکی اگر شمو مسلسل ایر بلند کده بورین. باز امیتر 1-2 دقیقه وری که بلند شد، باز میکس کنین، باز بلند کنین، ایتر زیاد بری شم آسان موشه اور خوب میکس هم موشه. وقت که دیدین که میکسچر خرمای شمو هم تیار است دوستا، باز کسته امی مغزانه که امی درای فروٹ که مو سرخ کده دی، اورم دیدین که یخ شده. از او بعد کسته مو امی میکسچر خرمای خو منه ازی انداخته میکس مونی. اور دیدین که خوب میکس شونه دوستا، شمو قد قاشق میکس می‌تنین، قد قاشق نشد باز قد دستای خو یگو دستانه پوشیده باز ایره خوب میکس کنین تا که میکسچر خرما قد ازی درای فروٹ تمام شی که میکس شدک، باز کسته مو منه ازی تری خو میندازی دوستا. اینجی تقریباً یک 3-4 دقیقه وری خوب لگیدک که ما ایره امیتر تمام ازینا ره کسته یک جای کنم، میکسچر شی د ازی درای فروٹ خو خوب امیتر کوٹ کنین. باز ایر دوستا الگ کنین. اینجی ما یک دنه پین گرفتم یا شمو می‌تنین یک دنه تری بگیرین که ما ایر د تای شی دیدین که ما اوار کدم، یک دنه بیکنگ شیٹ اوار کدم. باز ایر کسته انداخته منه شی قد ازی سر قاشق خو خوب پیلاو نی یا قد دستای خو پیلاو کنین، بس یا قد تای گلاس کسته ایر خوب بری شی پریس کن تا که امیتر خوب یک جای بچسپه د یک دیگه خو. اور ایر دوستا ما ایر اشتم تقریباً اوورنایٹ، ما ایر پوره شاو اشتم، بس صبح شی کسته ما ایر کٹ کٹ نم. شمو می‌تنین که 3-4 امیته گھنٹه وری که اشتین، باز بدر کده ایر کٹ کٹ کن دوستا. اور خوب قد امزی تای گلاس کسته زیر کن دوستا، تا که د یک دیگه خو خوب بچسپه، منه شی گیپ نمنه، چرکی ٹیم که وقت که میده کنی مو اینا ټوکړه ټوکړه کنی، امیتر تیت تیت نشونه، ازی خاطر پریس کده. باز ایر بله سر شی پلاستیک زده ما ایره اشتم اوورنایٹ. امو تک شمو ره گفتم دوستا، شمو می‌تنین که 3-4 گھنٹه وری بیلین، از او بعد کسته کٹ کٹ کن آسان. بس صبح شی کسته دوستا اینه ما پلاستیک شی پس نم اور ایره کسته کٹ کٹ نم. دیگه شمو از مرضی از خودون خو کسته کلان کٹ می‌تنین، ریزه کٹ می‌تنین اور ضرور جور کن دوستا. زیاد هیلدی ریسیپی استه بخش اولادا، خاص طور پر که اونا اسکول موره منه لنچ باکس شی بیلین. بری کلانا، هر کس که خوش ندره درای فروٹ، یک بلگ اولادا خوش ندره، یک بلگ نفرا خوش ندره، باز اونا د ای طریقه جور کنه هم مخورن، هم خوشمزه هم هیلدی استه و زیاد ویتامین، منرلز اور فایبر استه فل. دیگه شمو اگر گشنه شدین یک ټوکړه ازو ره بدر کده بخورین، زیاد دیگه دوستا، امید نم که زیاد هیلدی ریسیپی استه، از سر دکان کدم زیاد خوشمزه مایه اگر شمو د ای طریقه د خانه جور مونین. دیگه دوستا، امید نم که شمو خوش شمو بایه. دیگه اینجی امی ترم شمو ساده هم امی تر خورده می‌تنین. ما اینجی که استه کم چاکلیت او کدم، د سر شی که استه میندازم. شمو می‌تنین که پورا امی پورا بار را که استه، امی پورا ټوکرا ره منه چاکلیت ڈیپ کنین اور هر کس که چاکلیت والا خوش تره قد چای نوش جان کنه، باز منه چاکلیت ڈیپ کنه، باز امو تر قد چای نوش جان کنه، ام خوشمزه مایه. دیگه د هر طریقه که دوستا شمو خوش شمو آمد، امو تر بری خو جور کنین. امید نم که شمو خوش شمو بایه. اور دیگه دوستا، پلیز لایک، شیر، سبسکرایب کدو زیاد شمو نره. خیال خو ره زیاد بیلین، روز خوش داشته باشین. خدا حافظ.